طریق ہے، ایاک نعبد و ایاک نستعین۔ تے ڳالھ اے ہے کہ جیڑھے لوگ بھڄ ڳئے ہن ایں وجہ کول کہ اساں تے زور ہے، ایندا مطلب اے خالی پڑھدے ہن اتے ایمان کونی ہن۔ اے یقین تھی ڳیا ساکوں، باقی اپݨا عمل ہے ہر ہک دا، اساں کہیں تے ڳالھ نہ کردے، لیکن اے یقین تھی ڳیا ہے کہ پڑھدے تاں ہن لیکن عمل تے ایمان دی طاقت کونی ہے۔ تاں سارے میری ٹیم وی، میں پورے صوبے کوں آکھدا، ساکوں یاد پیاں، خدا دا ناں منو۔ اے ڳالھ کہ میں اکرا نہ کرے، میں تاں سنا رشوت منگدا پیا۔ سر پڑھے، سر مرے، وت میرے والے سر پاڑ ݙتا۔ وت آ میکوں ݙسا، میں فلانا سر پاڑی کھڑا۔ نال حق علی ماں جو علی امین آکھا ہی پاڑے۔ اے کھڑا سامݨے ویڈیو بݨ۔ میرا ناں چاؤ۔ رشوت خور، رشوت منگے، میرا ناں چاؤ، سر پاڑ ݙیو۔ غیرت کرو۔ رشوت لینے والا اور دینے والا دونوں جہنمی ہے۔ نہ آپے جہنمی بݨو تے نہ ٻئے کوں بݨݨ ݙیو۔ نال اوندا سر پاڑ، اوندا ٻال آہدی کیوں پاڑے، کوں تیرے پیو کوں جہنم کوں بچایا، اوئے بدبخت آ، لکی پوا میں۔ میرا تیرا چنڳائی کیتی ہے، کوئی ساݙے کول نہیں پچھ سڳدا۔ بوٹے وت ݙر ڳیا ہے، بھڄ ڳیا ہے۔ میں کوں آکھیا، میں آکھیا نہ، بھڄ کیوں ڳیا ہے، ݙر کیوں ڳیا ہے؟ باقی عوام تھا ہی۔ اوں آکھیا، میں کوں آکھا نے علی امین کونی۔ میں آکھیا، 6 فٹ 3 انچ دا کون کھڑا ہے؟ کونی، اللہ معاف کرے، کونی دا کیا مطلب؟ تیکوں جے ڳالھ تے انہاں آکھیا ہے کہ او کونی، تے تیں من گھدی ہے۔ تے تیݙے اپݨے ضمیر دی کمزوری ہے۔ اوں کمزوری کوں توں اے آہدا پیا ہیں کہ فلاݨا کونی۔ ہک ذات ہے اللہ دی، اللہ دی ذات دے بعد ساݙے اتے اے قرآن وچ ہک اساں ایمان دی پہلی نشانی اے ہے کہ ایاک نعبد و ایاک نستعین۔ تے ڳالھ اے ہے کہ جیڑھے لوگ بھڄ ڳئے ہن ایں وجہ کول کہ اساں تے زور ہے، ایندا مطلب اے خالی پڑھدے ہن اتے ایمان کونی ہن۔ اے یقین تھی ڳیا ساکوں، باقی اپݨا عمل ہے ہر ہک دا۔ اساں کہیں تے ڳالھ نہ کردے، لیکن اے یقین تھی ڳیا ہے کہ پڑھدے تاں ہن لیکن عمل تے ایمان دی طاقت کونی ہے۔ تاں سارے میری ٹیم وی، میں پورے صوبے کوں آکھدا، ساکوں یاد پیاں، خدا دا ناں منو۔ اے ڳالھ کہ میں اکرا نہ کرے، میں تاں سنا رشوت منگدا پیا۔ سر پڑھے، سر مرے، وت میرے والے سر پاڑ ݙتا۔ وت آ میکوں ݙسا، میں فلانا سر پاڑی کھڑا۔ نال حق علی ماں جو علی امین آکھا ہی پاڑے۔ اے کھڑا سامݨے ویڈیو بݨ۔ میرا ناں چاؤ۔ رشوت خور، رشوت منگے، میرا ناں چاؤ، سر پاڑ ݙیو۔ غیرت کرو۔ رشوت لینے والا اور دینے والا دونوں جہنمی ہے۔ نہ آپے جہنمی بݨو تے نہ ٻئے کوں بݨݨ ݙیو۔ نال اوندا سر پاڑ، اوندا ٻال آہدی کیوں پاڑے، کوں تیرے پیو کوں جہنم کوں بچایا، اوئے بدبخت آ، لکی پوا میں۔ میرا تیرا چنڳائی کیتی ہے، کوئی ساݙے کول نہیں پچھ سڳدا۔ بوٹے وت ݙر ڳیا ہے، بھڄ ڳیا ہے۔ میں کوں آکھیا، میں آکھیا نہ، بھڄ کیوں ڳیا ہے، ݙر کیوں ڳیا ہے؟ باقی عوام تھا ہی۔ اوں آکھیا، میں کوں آکھا نے علی امین کونی۔ میں آکھیا، 6 فٹ 3 انچ دا کون کھڑا ہے؟ کونی، اللہ معاف کرے، کونی دا کیا مطلب؟ تیکوں جے ڳالھ تے انہاں آکھیا ہے کہ او کونی، تے تیں من گھدی ہے۔ تے تیݙے اپݨے ضمیر دی کمزوری ہے۔ اوں کمزوری کوں توں اے آہدا پیا ہیں کہ فلاݨا کونی۔ ہک ذات ہے اللہ دی، اللہ دی ذات دے بعد ساݙے اتے اے قرآن وچ ہک اساں ایمان دی پہلی نشانی اے ہے کہ ایاک نعبد و ایاک نستعین۔ تے ڳالھ اے ہے کہ جیڑھے لوگ بھڄ ڳئے ہن ایں وجہ کول کہ اساں تے زور ہے، ایندا مطلب اے خالی پڑھدے ہن اتے ایمان کونی ہن۔ اے یقین تھی ڳیا ساکوں، باقی اپݨا عمل ہے ہر ہک دا۔ اساں کہیں تے ڳالھ نہ کردے، لیکن اے یقین تھی ڳیا ہے کہ پڑھدے تاں ہن لیکن عمل تے ایمان دی طاقت کونی ہے۔ تاں سارے میری ٹیم وی، میں پورے صوبے کوں آکھدا، ساکوں یاد پیاں، خدا دا ناں منو۔ اے ڳالھ کہ میں اکرا نہ کرے، میں تاں سنا رشوت منگدا پیا۔ سر پڑھے، سر مرے، وت میرے والے سر پاڑ ݙتا۔ وت آ میکوں ݙسا، میں فلانا سر پاڑی کھڑا۔ نال حق علی ماں جو علی امین آکھا ہی پاڑے۔ اے کھڑا سامݨے ویڈیو بݨ۔ میرا ناں چاؤ۔ رشوت خور، رشوت منگے، میرا ناں چاؤ، سر پاڑ ݙیو۔ غیرت کرو۔ رشوت لینے والا اور دینے والا دونوں جہنمی ہے۔ نہ آپے جہنمی بݨو تے نہ ٻئے کوں بݨݨ ݙیو۔ نال اوندا سر پاڑ، اوندا ٻال آہدی کیوں پاڑے، کوں تیرے پیو کوں جہنم کوں بچایا، اوئے بدبخت آ، لکی پوا میں۔ میرا تیرا چنڳائی کیتی ہے، کوئی ساݙے کول نہیں پچھ سڳدا۔ بوٹے وت ݙر ڳیا ہے، بھڄ ڳیا ہے۔ میں کوں آکھیا، میں آکھیا نہ، بھڄ کیوں ڳیا ہے، ݙر کیوں ڳیا ہے؟ باقی عوام تھا ہی۔ اوں آکھیا، میں کوں آکھا نے علی امین کونی۔ میں آکھیا، 6 فٹ 3 انچ دا کون کھڑا ہے؟ کونی، اللہ معاف کرے، کونی دا کیا مطلب؟ تیکوں جے ڳالھ تے انہاں آکھیا ہے کہ او کونی، تے تیں من گھدی ہے۔ تے تیݙے اپݨے ضمیر دی کمزوری ہے۔ اوں کمزوری کوں توں اے آہدا پیا ہیں کہ فلاݨا کونی۔ ہک ذات ہے اللہ دی، اللہ دی ذات دے بعد ساݙے اتے اے قرآن وچ ہک اساں ایمان دی پہلی نشانی اے ہے کہ ایاک نعبد و ایاک نستعین۔ تے ڳالھ اے ہے کہ جیڑھے لوگ بھڄ ڳئے ہن ایں وجہ کول کہ اساں تے زور ہے، ایندا مطلب اے خالی پڑھدے ہن اتے ایمان کونی ہن۔ اے یقین تھی ڳیا ساکوں، باقی اپݨا عمل ہے ہر ہک دا۔ اساں کہیں تے ڳالھ نہ کردے، لیکن اے یقین تھی ڳیا ہے کہ پڑھدے تاں ہن لیکن عمل تے ایمان دی طاقت کونی ہے۔ تاں سارے میری ٹیم وی، میں پورے صوبے کوں آکھدا، ساکوں یاد پیاں، خدا دا ناں منو۔ اے ڳالھ کہ میں اکرا نہ کرے، میں تاں سنا رشوت منگدا پیا۔ سر پڑھے، سر مرے، وت میرے والے سر پاڑ ݙتا۔ وت آ میکوں ݙسا، میں فلانا سر پاڑی کھڑا۔ نال حق علی ماں جو علی امین آکھا ہی پاڑے۔ اے کھڑا سامݨے ویڈیو بݨ۔ میرا ناں چاؤ۔ رشوت خور، رشوت منگے، میرا ناں چاؤ، سر پاڑ ݙیو۔ غیرت کرو۔ رشوت لینے والا اور دینے والا دونوں جہنمی ہے۔ نہ آپے جہنمی بݨو تے نہ ٻئے کوں بݨݨ ݙیو۔ نال اوندا سر پاڑ، اوندا ٻال آہدی کیوں پاڑے، کوں تیرے پیو کوں جہنم کوں بچایا، اوئے بدبخت آ، لکی پوا میں۔ میرا تیرا چنڳائی کیتی ہے، کوئی ساݙے کول نہیں پچھ سڳدا۔ بوٹے وت ݙر ڳیا ہے، بھڄ ڳیا ہے۔ میں اوکوں آکھیا، میں آکھیا نہ، توں بھڄ کیوں ڳیا ہاویں؟ ݙر کیوں ڳیا ہاویں؟ باقی عوام تاں ہئی۔ اوں آکھیا، میکوں آکھا نے علی امین کونی۔ میں آکھیا 6 فٹ 3 انچ دا کون کھڑا ہے؟ کونی؟ اللہ معاف کرے، کونی دا کیا مطلب؟ تیکوں جے ڳالھ تے انہاں آکھیا ہے کہ او کونی، تے تیں من